ماکي آ ڀا. هي پنجاب واري ماکي آ. هي ڇا جي ڪري سڄو ملڪ پريشان لڳو پيو آ روڊ تي ماڻهو. پنجاب واري ماکي آ هت بيهڻ ئي ڪنهن کي ڪانه ٿي ڏئي. ها ڇا ٿيو آ؟ ٻٻر جو ڏار هيٺ ڪريو آ انهي ۾ ماکي ويٺي آ لائيٽ به بند آ. لائيٽ سڄو ڏينهن بند آ معنيٰ. سڄو ڏينهن لائيٽ بند آ. پوء گهرايا اٿو ماڻهو ڇا يا ڇو يا مان ڪنهن کي چوان واپڊا واري کي. واپڊا وارا به گهرايا اٿئون ماکي لاهڻ وارا به گهرايا اٿئون. هاڻي اهو ڏار ڪٽبو يا ماکي لهندي پوء جيڪو هلندي. ها. ها. هي وڏا سڄو ملڪ پريشان آ هي ڳوٺ ۾ سڄو ڏينهن لائيٽ نه آهي ان جو ڇا سبب آ. جيڪو واپڊا جو نمائندو آ اهو يڪو اسان سان فالٽ ۾ گڏ هيو ڪنهن ڳوٺ وارن همت ڪانه ڪئي جيڪو ياسين آ ان همت چڱي طرح نه ڪئي ان بعد ۾ ٻڌايو ته اسان ڏي وڻ ڪري پيو آ. جي. هاڻي وڻ ۾ ماکي لڳي پئي آ. اڇا پنجاب واري ماکي آ. هي ماکي ان مان ئي نڪتو آ. سائين هي ڏسو ماک به نڪتو اٿس ٺيڪ ٺاڪ ماک نڪتو اٿس پورو بالٽي نڪتي اٿس ۽ گهڻن ماڻهن کي ڀڄائي ڇڏيو اٿس ڪي سريي ۾ لڪل آهن ڪي ڪڻڪ ۾ لڪل آهن. جي. هڪڙي ڄڻي همت ڪئي آ جيڪو اڃا معنيٰ ماکيء جي وڻ کان وڙهي رهيو آهي. اڇا. چي هو انهي به معنيٰ عهد ڪري ڇڏيو آ جيستائين لائيٽ نه ايندي تيستائين اسان وينداسين ڪونه. سائين ٺيڪ آ مهرباني اسان کي ساٿ مهرباني. ڏيڻ وارا رافع حسين، پپو، خير محمد، ياسين، ٻه ٽي ڳوٺ جا ٻيا به ماڻهو آهن. سائين مان به مان آئون به پڳو آهيان. توهان صحافي ڏاڍو دير سان پڳا آهيو. آپريشن به هليو توهان ڏاڍو دير سان پڳا آهيو. سائين ڇا ڪيون جيڪو جنهن مهل. اسان چاهيون ٿا ته توهان سڀني کي جن به اسان همت ڪرائي آهي اهي جيڪا آپريشن ۾ ٻه ٽي ڪلاڪ گڏ آهن. انهن کي اسان جس ڏيون ٿا. جس ڏيو نه ٻيو جس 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 ٺيڪ آ سر. انشاء الله هي آپريشن هلي پيو ۽ لائيٽ ايندي ضرور ايندي. انشاء الله انشاء الله. ۽ يڪو سڄو ڏينهن کان ڪانهي لائيٽ. ٺيڪ آ ٺيڪ آ. ادا جي ماکيء کاڌو گهٽ ڪانه ٿينديو. ماکي کائيندي تون هروڀرو ڇو ٿو وڃين. هروڀرو هو چون ٿا ته اتي اصلي ڪوريج ڏي وڃي. پاڻ وٺا ست ويٺا آهن. ڪوريج سر وڃائيندا هيا. هي سر وڃائيندا. واه سائين واه. سائين ڪوريج ملي ٿي توهان کي. ادا لوئي مون کي به ڏي. هٿ نه هڻجان ماکيء کي. هٿ ڪيئن ته؟ ماکيء کي هٿ نه هڻجان. ڀلي پئي گهمي، ڊڄ نه. ها ها، اچڻ ته ڏي بابا، اچڻ ته ڏي، مان بيٺو آهيان. هي سائين ڳوٺ قاسم راهو واري علائقي ڳوٺ عظيم راهو ۾ ٿئي هينئر. هاڻ هاڻ تون بس لاهي ڇڏ بس. لاهي ڇڏيان؟ ها ها، تون ٽينشن ڪونهي. ها. ڪونهي. ڪونهي ڪونهي. هي سائين ماکي لهي وئي آ، سو گهڻا ڦرن پيا ٿا. واه جو واه واه سائين واه جي. ڪونه چوندي ئي تون. چوي ٿي بابا ڪجهه ئي. هٿ ڪيئن ته؟ هٿ نه هڻي. ڇڏ ته اثر وڃائيندؤ ڇا؟ سامهون ماکي وئي سامهون او هي اچي سامهون ڇڪي. سائين هيء پنجاب جي ماکي آ جنهن جي ڪري سڄي ڳوٺ قاسم راهو عظيم راهو پريا هي جيڪي به ڳوٺ آهن سيد ڪنڊو آ ڪافي سارا علائقا آهن هن هڪ ماکي جي وجه جي سبب سڄي ڳوٺ ۾ سڄي علائقي ۾ يو سي سيد ڪنڊو ۾ لائيٽ بند آهي سو جدوجهد جاري آ هي ڀائو آيا آهن لاکاٽ کان ڪونه آيا آهن هي ڊٻائي راهو آ ڀائو نالو ڇا آهي توهان جو؟ در محمد پاڻ ڪير سر؟ راهو ادائي ني پنهنجي محنت سان هي پنهنجو ڏار وڍيو آ ۽ ماکي هاڻ انشاء الله 15 20 منٽن ۾ لائٽ شروع ٿي ويندي مهربانيون ان علائقي سبب اها لائٽ نه آهي ڪا تان سبب ڏسو ته ڇا ٿيو آ. وڏو مال آ سائين. هي سائين گهٽ ۾ گهٽ. اها کپندو آ ڀلا ماکي. آڱوٺي جيترو جي ماکي آهي. هاڻ ڪنهن مڙس جي تي چنبڙي ته ڇا ڪندي. مان به هينئر زوريء جان ڇڏائي آ پنهنجي. باقي سٺو عمل نه آهي توهان مون کي ماکيء جي وچ ۾ موڪليو آ پاڻ رستي تي ويٺا آهيو. سدائين مڇياري جي ڪوريج ٿو ڪري جيڪو مڇي هڪڙي ڏئي ٿو فري ۾. هي جيڪو چوويهن ڪلاڪن کان اسان جي لائيٽ ڪانهي تو اڃا تائين ٻڌايو ڪونهي فالٽ ڪٿي آ. ڳوٺ وارن به سستي ڪئي اسان زوريء اچي هتي ڳوليو آ ماکي وڻ جي ڪري معنيٰ جهڪي پئي آ لائيٽ. اسان هينئر زير تعمير ۾ ماڻهو موڪليو آهي ماکي ڀڄائينداسين ۽ انشاء الله اڄ ئي ڳوٺ ۾ لائيٽ آڻائينداسين. سائين مهربانيون توهان جون مهربانيون پر ماکيء جي وچ ۾ نه وڃبو سائين. سائين هاڻي. ڏنگرائيندو توهان جو مسئلو آ ته منهن وڏو ڪري سوشل ميڊيا تي پوء اچان معنيٰ. نه وري تون ٻڌائين ها نه فالٽ ڪٿي آ تو اسان کي هيستائين ڪوريج ڪانه ڏني آ اسان تنهنجي ڪري توکان رابطو ڪيوسين ٻيو ڪو مسئلو نه آهي. چلو سائين ٺيڪ آ الله بهتر ڪندو الله ڪندو لائيٽ جلد اچي ويندي. ٺيڪ آ سائين ٺيڪ.